ڌڙا آهيون، ڌڙا آهيون، ڌڙا آهيون، گهر کان تڙيل آهيون. شاديء جي سڀ اسان چڪر ۾ آهيون، شاديء جي سڀ اسان چڪر ۾ آهيون. اسان رول ماڻهو رلياسين ته ڇاهي، اسان رول ماڻهو رلياسين ته ڇاهي. نه منزل جي رستا ڀلياسين ته ڇاهي، نه منزل جي رستا ڀلياسين ته ڇاهي، اسان رول ماڻهو رلياسين ته ڇاهي، اسان رول ماڻهو رلياسين ته ڇاهي. اسان جيڪڏهن من ۾ مندر هجون ها حسينائون. امان اها ڪهڙي فضيلت آ؟ بابو مري ويو آ ته وري جيڪو آ تون هن چاچي مڇون ڏي پئي نهارين. تو ته چيو ته آئون ڪهڙي ڪارڻ نهاريندس، اڌ اڌ کان اٿندس ته سڄو گهر آئون سنڀاليندس. پٽ مون ماء تي اهو شڪ نه ڪر، هي چاچو اهڙو آهي ڪونه. چاچو هي سنئون سڌو بشني طبيعت جو پيو لڳي مون کي. صفا چاچي جي مهانڊي مان خبر پئي پئي ته چاچو هي ڏسي ڪونه ٿي وات کيسي اهڙو لڳو پيو اٿس، پاسي جي کيسي اهڙو. پٽ اهي ياديون ٿيون اچن تنهنجي پيء جون. اهي نظرون مون کي هن ۾ نظر ٿيون اچن. منهنجو پيء هو ڪنڌار. اچيو شهر ۾. چاچا ٿورو ليڊيز کان پوئتي ٿي بيهه بابا. هي ڇا اڇي ڏاڙهي اٽو خراب آ. ٿورو پوئتي ٿي بيهه. اچ ويو. بابا ٿورو پوئتي ٿي ويهه تون نه ليڊيز کان پرتي ٿي هلي ٿو شهر ته هلو. لڙي اڳيان ليڊيز ويهندي آ. نه بابا اسان وٽ پويان ويهندي آ ليڊيز. اڳيان ليڊيز جي جڳهه آ. پٺيان پٺيان مرد ويهندا آهن. هلو. ويهه جاني. ويهه ٿي ويهه ٿي تون هيڏي گاڏي هلا دلاڪو پيو خراب ٿئي. ويهه بسم الله ڪر. ويهه ويهه. هي شاباش. هل ويهه هلا گاڏي. سياري مڇون ۾ حرڪت آ الائي منهنجي ماء ۾ حرڪت آ. امان هيڏي پوئتي نهاري يا اڳتي ڪيڏانهن ٿي نهارين تون؟ گاڏيء ۾ ويٺي آهيان. ڳوٺاڻا کلائيندين يا؟ نه پٽ اهڙي ڳالهه ئي ڪانهي ڪا. هنن جي ڳوٺ ۾ اها عزت آهي الائي نه؟ تون ته عزت جو گهٽ مان گهٽ سوال جيڪو آهي خيال ڪر. نه اهڙي ڳالهه ئي ڪونهي ڪا. ٿورو ڀلو آهي مون کي وڻي ٿو ڏاڍو. وڻي ٿو وڻي ٿو هل پوء. ڏي فقير ڌاڳو وٽي، دردن مان جان ڇٽي. ڏي فقير ڌاڳو وٽي، سورن مان جان ڇٽي. لکون لڳو تلائيندس، لکون لڳو تلائيندس، دل وارو نه مون کان ٽٽي. ڏي فقير ڌاڳو وٽي. دردن مان جان ڇٽي، ڏي فقير ڌاڳو وٽي، سورن مان جان ڇٽي، لکون لڳو تلائيندس، لکون لڳو تلائيندس، دل وارو نه مون کان ٽٽي، ڏي فقير ڌاڳو وٽي، دردن مان جان ڇٽي. ڏي فقير ڌاڳو وٺي. مجهو ڇا آهي اهو؟ اوهان اهو ڇا آهي؟ ڪهڙي فضيلت آهي اها؟ پوء لهه هاڻي اچي ويو آهي اسٽاپ لهه لهه لهه. امان لهه ڏاهي ٿي ماڻهو پي کلائين. ڏسي ويندو رڳو مون آ. ڪرايو ڏيس. هل امان لهه مڇون ڇا پيو ڪرين اهو؟ لهه. لهه هل شاباس هل اڳيان ٿي. ماڻهو پي کلائين سڄي ڳوٺ جا. هل اڳيان ٿي آئون اچان ٿو. چاچا تون عزت وارو ناهين. هل هل منهنجو ڪم ٿي ويو هل. گرمي آ ڏاڍي. پٽ. تو رڪشا واري کي پادر نه آهيان، هو گهڙي گهڙي مون ڏي چتائي پيو نهاري. امان مون کي ته سمجهه ۾ ڪا ڳالهه ڪانه آئي، الائي تو ۾ حرڪت هئي، الائي ان مڇوء ۾ حرڪت هئي. پٽ مئي پئي ڏٺو، پئي ان جي دل خوش ڪيم. جوڙ وڃي پاء، ناراض نه ٿيس. ها امان، آئون به اڄ مڇون پٽيانس ها، پر تنهنجون اکيون آڏو اچي ويون، ليڊيز گڏي مون سان نه ته جهيڙو ڪيانس ها. پٽ، چڱو ٿيو ڇڏي ڏنئيس، تنهنجي پيء جيترو هو، ڌوڙ وڃي پاء. ڇو امان، انهي مان ڀلا بابا جي خوشبو پئي آئي آ توکي؟ قد بت ۾ تنهنجي پيء جيترو هو. واهه ڙي واهه امان واهه. تون وري ان ايڊز جي بيمار کي منهنجي پيء سان به ڳنڍين. ڪمال ٿي ڪرين. واهه ڙي واهه امان. تون وري ٿي وتي ان ڦدي کي منهنجي پيء سان ڳنڍيندين. ان ايڊز جي مريض کان پاسو ڪر. هاء مولا! مس مس مون کي پنهنجو جيون ملايو اٿئي. هاڻ مان ڏاڍي خوش آهيان. ڏاڍي خوش آهيان. اما ڀلا اهو مون کي دعا پئي ڪرين يا؟ مانيء جو ڪو ڳڀو کڻي آ ته بک لڳي آ، سڄو ڏينهن رلي پني آيا آهيون، شهر ويا هئاسين. ها ها ٻچا، پٽ لاء مانيون کوڙ، مان اجهو کڻي آيس. ها کڻي آ، بک لڳي آ ڏاڍي. اهي ڀرجي ٿو وڃي. خدا ڪو ٻيڙو غرق ڪرين مار پين خدا جي صبح سان جيڪا کير جو ڍڪ وليو پاڙي مان انهي چانهه ٺاهي وري پاڻ پي آ هاڻي آئون ڇا ڪيان ماري ڇڏيون ويو پاپا به ڪلهه کان وٺي يڪو گم آ هي منهنجا ڀائر به صبح جو ٿي وڃن ٿا ڌنڌي ڌاڙو به ڪونه ٿين پوء وڃن ڪيڏانهن ٿا هيڏا مال سڀ بک تي بيٺو آ هاڻي هن جي لاء گاهه به مون کي ئي ڪرڻو پوندو. هليا هليا منهنجا دادلا ڇيلا چيو. کا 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 اچ ڀلا هن ۾ کا منهنجو يار ائين کا کا کا. کائي ڍو ڪر. ڪيا به مون کي شابس ڏي جو آنجي خدمت ڪيان ٿو، نه ته بابا ۾ منهنجي باري ۾ لڇڻ ئي ڪونهي، ان جي آسري جو توهان ئي بک مري وڃو جيئن آئون پيو مران. ملئي ٿو ملئي ٿو ملئي ٿو. هي خدائي مار پوي هاڻ آئي هئي. ڇا ٿيو وا؟ مار خدا جي ماري صبح کان وٺي گاهه تي ڇڳي ڪري ڀڄي ويو هئي. ماري ڇڏي گهر. ملئي ٿو توکي به ملي ٿو. ٿورو گاهه ڪڍي. گاهه ڪڍي ڇڏي. ٿورو گاهه ڪڍي. الله. هي ٿورو آ. لارائي ڀلا لارائي. ڇا تو منهنجو وڃي وٺ وٺ الله وٺ وٺ. اڙي اڙي کا خدائي کا مار پوي توکي گاهه. الله الله. هيڙيون ڀريون ڳريون کائين ٿي وري پڇي ٿو ڇا ٿيو؟ ڪيئن ٿيو؟ پاڻي پاڻي پيا. ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون. تو ڀلا هاڻي هڪ مري پيو آهين يا گاهه جي مٺ ڪريائين صفا جهڙو آڪڙيو ويٺو آهين. جي ڪٿي گاهه هو ئي ڪونه ڀلا چريا جتي وڃ ٻنيون ٻڏيون پيون ايڏو ڪو پاڻي آيو آهي اهو ڪنڪور جي لپ ڪري آئون هڻي هڻي ڪنڪور جي لپ ڪري آئين ڀلا صفا ڪو چنڊ آهين. ڪنڪور جي لپ ڪري آئين ته بس ڪريو پيو آهين موهه پيو آهين ماڻهو صبح سان اڪيلا ڌنڌا ڪري پيا اچن. اڙي ڀلا خدا خدا ڪر ڀلا نڀاڳا. منهنجي پيء جو هي دادلو فجر مان صبح تائين ستو پيو هئين تڏهن تو آڪڙي جي ڪرين سڀاڻ وڃجان خبر پوئي. نه نه ٿو ڪا ڪيان چريو ٿيو يار. پوء ڪري آ نه هڪڙو ڏينهن ته خبر ته پوئي. باقي تهين ڇا لاء وڏي ڀاء گاهه ڪرين ٿو اڙي ڪجهه غيرت ڪيو ڪجهه غيرت ڪيو. پوء انهيء ڪري ته توکي اها عزت ڪيون ڪانه تواري وري تون به راڪڙ عزت جو ڪرين ته پوء اٿ مڙسن جا ڀلا ماڻهن جبل ڏاري ڇڏيا گاهه جي مٺ ڪريان جي ڪري پئي يار ادا تون. ڪونه سڌرندي. تون ادا پاڻي پيار هلي تون ڳالهه کي ڇڏ. اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون، ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون، ڀلي دوست آئين جي بابا تنهنجون لک ڀلايون. ايڏا ٻڌ. چڱا مڙس جا ويهه هتي چڱا مڙس. بابا هيڏي هيڏ توکي جنات جو اثر پئي ڪٿي هو. اڙي شڪر منهنجي مينهن جو ڪم آ جو مون کي ڳاڙهي ڪنوار ملي وئي آ. ها؟ هائو. بابا ڳاڙهي ڪنوار. هائو. قسم اٿئي. الله. نور ڀٽاري. نور ڀٽاري. تاوي نه سر ڪيو ڇا؟ ڏاڍو سر ڪيو. اڙي توکي اسان چيو ڪونه ويهه. ڏاڍو. خبرون بابا ويهه بابا ويهه ويهه. منهنجا ته اڄ ٿڪ ئي نه اها. سولو ٿي ويهه سولو ٿي ويهه ائين ڪندي ته وري مرداني ڪمزوري وٺي ايندي سڌو هيٺ ٿي ويهه. ابا هيلا ويلڻ پيو پٽ. ويلڻ. ويلڻ کي پري ڪري بابا. ابا ڏس رڪشي ۾. ابا هڪڙي ڪنوار ٻي ڏي گس تي مون کي گهڻي پسند ڪئي. هلڙي پيالا فقير تنهنجو تعويذ. ڏاڍو اثر ڪئي. ها. هاڻي ڪم ٿي ويو بابا. ڪم ٿي ويو. نمبر بمبر سڄو ڏئي مرا. هاڻي هاڻي فٽ ٿي ويو ڪم. بابا خيال ڪجان متان هاڻي ڪارو ڪري نه ماري وجهني پوء سورن ۾ جيئن اسان کي نه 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 هاڻي هڪڙي موبائل ئي مون کي وٺي ڏيو. ها. مهرباني ڪري. ڪهڙي ڪهڙي مئي ڦٽل ڦٽل. تو ميري ڪهڙي شيء آ جو بابا توکي مائي وڻ پسند ڪيو. اهڙي ايڏو چٽي ٿي پئي ايڏو چٽي ٿي پئي جو بس ڇا ٻڌايان آئون. هن پيري ۾ بابا تي مائي عاشق ٿي پئي. ڳالهه مڇر تي. پر سائين جو تعويذ جو ڪمال آ. بس اهو ٻڌ مڪان ۾ او بابا مائي بيهي رهي رستي تي. اڄ منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. اڄ هن شهپر جي اڄ عزت ڪرائي آ نه تواري. اڄ هڪڙو اڄ هن کي تيل هڻ تيل. اڄ خبر پئي زماني آ. کڻي آ تيل بابا شهپر کي هڻو. تيل. گهوٽ دا تيل. ها. تيل تيل تيل. ها پٽ ها. بند ڪري. بابا رو ڪر بابا ڪير نٿا اڄ ويهاري. بابا ڪير نٿا. اڙي دروازو ته کول ڀلا توکي اهو پڙهي جي لڳل آ. هڻا سڃ ۾ سڃ ۾ دروازا هڻائي. هڪڙا سڃا ٻيو ڇڙا ڦاسي آسون. اي بابا عزت آ ويهار بابا ڪيڏي. ابا اتي رکي اتي. او اتي. ها اتي. واه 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 واه. ۽ ٻئي ڀائر ويهو. آء به ٿو ويهان پٽ. بابا ويهه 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 تون پاڻ به جنت ۾ ويندين اسان کي به وٺي ويندين تنهنجي خدمت ٿا ڪيون ويهه اڄ تنهنجي شهپر کي اهڙو ٿا ڪيون واه. جو ماڻهو چوندا چوڏهين جو چنڊ اچي ويو. ادا هڻيس هڻيس. هڻون سا. متان تعويذ متان اثر ڇڏي وڃي ٻه ٽي ڏينهن گرهه. ههڙو پي پهرين بصري پتي کڻي ڪڇ ۾ وجهه. ههڙو پي به صدين کان پوء ملندو آهي ماڻهن کي. اري بابا بصري پتي ڪڇ ۾ وجهه متان تعويذ اثر ڇڏي وڃي. ڇڏي وڃي ها. سڪ ڪجان سڪ ڪجان. قابو آ. جنات اثر ڪونه ڪندي. بسم الله. پاڻ هڻندي آئون هڻئي. اري اسد الله هڻيس بابا هڻيس ڪيون ٿا گهوٽ. اي شهپر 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 بابا جا شهپر مونڇي هو تو. اري هاڻي هڻ به گهڻي. مونڇي هو تو. اري بس هڻيس ڀلا. اري توکي گهاڻي پئي سڄو هي هاري ڇڏي. مونڇون هجن ته منهنجي پيء جهڙيون هجن نه ته هجن ئي نه. الله با خوشبو اچي پئي. اري ته گاسلي ڌپ مار پئي پئي اچي. اري دادي. اڙي ته گاسليٽ آ پٽ. اڙي انڌائي تون گاسليٽ کڻي آيو بابا جو ڪارو منهن ڪري ڇڏي مڇن جو. اڙي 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 مون کي اڙي پوء ڪهڙي کڻي اچان تو تيل وٺي آ. انڌو ائين لاء جا تيل کڻي آ نه. اڙي هي گاسليٽ آ پٽ. اڙي پوء هي رکي آ وڃي اندر انڌو ائين لاء جا بابا ڌپ وجهي. ڌپ بابا گاسليٽ ساڙي ڏي. هي تون وٺي آيو محبوب وٺي آيو. اهو وٺي آيو تنهنجو پٽ دادلو نه ڀاڳ. اهي ڪم سڀ جمي جا هوندا. نه نه بابا آئون ڪونه وٺي آيو گاسليٽ منهنجو گهڻو مون کي آئون توکي سڃاڻان ٿو نه. بابا هي گاسليٽ جي ڌپ تنهنجي ڏندن مان شفٽ ٿي تنهنجي گڙدن تي اثر ڪندي. گاسليٽ بڻا مرين نه ڪٿي. ڪوئي ڌپ ڪيئن ويندي پٽ هن مان. ادا دادلا اهو ماچيس کڻي ڏي. ماچيس ته بابا جي ڇڏايون جان يڪو. ماچيس بابا اٽي پيو آهي بابا ماچيس ڏي. ها ڏي. ڏيون استاد تيلي نه رهيگا باس نا بچيگي بانسري. ائين نه ڪيو ڀائي مهرباني. بابا کي قابو ڪر بابا کي قابو ڪر بابا کي قابو ڪر. هاڻي ڳالهه ٻڌ. اڙي بابا ڌپ يڪو ٿا ڪڍون ختم ٿا ڪڍون ئي ڀلا. شهپر سونا ڪر. آئون ته شادي ڪيان ته پوء شهپر کي باهه. اڙي بابا باهه ٿا ڏيون ڌپ ويندي هلي نه يار بابا. صابڻ کڻي جو پاڻي کڻي جو شيمپو کڻي جو. ها يار اها به ڳالهه صحيح آ بابا تو ڏا شهپرن سان ويو ها هينئر بغير شهپرن جي ايندو ته اها انڌي منڍي پوڙهي به ڇڏي ويندي ڇڏي به ڇڏيندو. مان جي ڳالهه ڪئي. ڏس سوچ وارو مڙس تون آهين. بابا کي هلي سم ۾ تڙ ڪرائي اچون. بابا تو کي هلي سم ۾ تڙ ڪرائي اچون. هلو.